روان انت۔ نوں ما واجہ اسحاق خاموش ءَ دعوت دیں کہ آ بیت وتی نبشتانک ءَ بوانیت۔ دروت ءُ درہبات منی دیوان ءَ نشتگیں واجہ ءُ کماشاں، تلو ءِ سرا نشتگیں منی واجہ، واجہ علی عیسیٰ ءُ منی ایدگہ دوستاں، سنگتاں۔ منی دیما نشتگ ات ڈاکٹر اسحاق صاحب ایں، چیئرمین منصور صاحب، واجہ حمل کلمتی ءُ ڈاکٹر علی دوست صاحب، کامریڈ عبدالواحد، واجہ ممتاز یوسف، عبداللہ بلوچ صاحب اتن دمانی اپنی سر میں دات۔ او اسٹوڈنٹس ہم، او شمے ما ہمت دات دیں کہ مئے کرا نثر یا ردانک ءَ اے ربیت نہ زرتگ کہ مئے کرا بنندنت ءُ ردانک گوش بدارنت۔ بلے شمارا شاباش کہ شما 10 10، 15 15 تاکدیم ءِ نبشتانک ءَ نشتگ ءُ گوش دارگ ءَ ئے۔ ایشی ءَ چہ شمئے زبان دوستی پدر بیت۔ ءُ ایشی ءَ چہ گیشتر ما واجہ میر حمل کلمتی ءُ واجہ لالا رشید ءِ منتوار ءُ منی ہیال ءَ جوانیں ربیتے کہ مئے پولیٹیشنز، مئے سیاستدان، آ کہ استیں زبان ءَ، مئے لبزانک ءَ، آ ہمے وڑ ءَ مارا سپورٹ بکناں۔ آہانی موجودگی، آہانی دیوان تہا ہوار بوہگ، آ مارا موٹیویٹ کناں، آ مارا مئے کارا گیشتر دیما براں۔ بلوچی ڈپارٹمنٹ ءِ واجہ یارداد صاحب ءِ، واجہ مہر صاحب ءِ منتواراں کہ آہاں منا اے شرپ بکشات ءُ منا اے دعوت دات ءُ اے گرانیں بار منی کوپگاں دات کہ من سید ءِ شاعری ءِ سرا لہتے دانک بگوشاں ءُ پدا سید ءِ شاعری ءِ انچیں تکی ءِ سرا کہ آئی ءِ سرا بزاں گپ نہ بوتہ۔ سید ءِ چونائی اگاں ما شاعری بی، آئی ءِ ردانک کاری بہ بی، ہواریں صورت ءَ بچاریں، آ وڑا کہ سید ءِ بالادیں، آئی ءِ قد ایں، آ وڑا سید ءِ سرا نہ نبشتہ کنگ بوتہ ءُ نہ کہ آئی ءِ سرا کار کنگ بوتہ ءُ نہ کہ گپ جنگ بوتہ۔ چونکہ منی بارا کپتگ، من وت ردانک ءِ مردمے نیاں، بلے بری بری ٹگی جناں گون انگو انچو شاعرے آں۔ منی بارا کپتگ کہ من سید ءِ شاعری ءِ یک انچیں تکی ءِ سرا گپ بجناں کہ آ تک ءِ سرا گپ نہ بوتہ۔ او ادا اگاں ہما شاعریں سنگت منی نشتگاں، من امیت کناں کہ آہاں بوت کن کہ فائدگ برسی۔ او شمئے دلگوش ءَ لوٹاں کہ شما منی نبشتانک ءَ، منی چاریں دانک ءَ مزنیں، بلے من ایشرا ہمینچو کم کنگ ءِ جہد ءَ کناں کہ کسان چہ کسانیں ٹائم ءَ ایشی ءَ ہلاس بکناں۔ منی سرحال ایں، من سید ہاشمی ءِ شاعری ءَ شعری صنعتانی کارمرزی۔ شاعری گالانی ساچشتی کارمرزگ انت۔ ادا گال تہنا گالے نہ بیت، بلکیں ایشی ءِ تہا مانا ءُ بزانتانی جہانی آباد انت۔ گال وت یک جتاہیں دنیائے، بلے پہ دنیا ءِ اے دروازگ ءِ بوجگ ءَ مانا ءِ طلسم ءَ چہ باجبر بوگ ءِ ہاترا یک ارواہے پکار انت۔ پدا یک طلسماتی دنیائے کہ سائنسی ءُ معلومداری راستیانی بدلا جوزگی گواچن ءُ راستی ءَ گوں وتا داریت۔ شاعری گوں بنی آدم ءِ جوزگ ءُ دل ءِ درکگاں ہمگرنچ انت۔ بلوچی لبزانک آس کن شاعری ءِ پڑا سید ہما بامرد انت کہ آئی ءَ شاعری ءِ پڑا وتی ہزاری مرکب انچو تاتکگ کہ اودا لبز ءُ ہیال ءِ شاہگانیں پٹ ءُ میدان چہ لس مہلوک ءِ مارشت ءُ مارگ ءَ ہما دیم انت۔ سید وتی شاعری ءِ باروا گوشیت کہ گالانی گلیں ماری ءَ ترین ءَ، گالانی گلیں ماری ءَ ترین ءَ من واگاں، گالانی گلیں مہری ءَ ترین ءَ من واگاں، چنڈانی سرا پلیں مہارا کہ من شہسواراں۔ دگہ جاہے گوشیت، امبل پہ کپوت تنگیا گردنت پہ ہلاہوش، انگت امبل پہ کپوت تنگیا گردنت پہ ہلاہوش، وت لچہ ءِ سرچمگ ءَ بستگ پہ من تنگار۔ چوناہا سید ءِ شاعری ءِ بارہ ءَ چد ءُ پیسر اوں نبیسگ بوتگ۔ باز وا نہ بوتگ، ہما کساں کہ نبشتہ کتگ، آہاں سید ءِ شاعری ءِ کشک وڑے نہ وڑے ءَ الم پہ وانوکاں شوناتگ۔ بلے من یک گپے اے ماراں کہ سید ءِ شاعری ہما وہد ءَ پولگ بیت کہ آئی ءَ گوں کلاسیک ءُ نوکیں دور ءِ آدینکانی دیم پہ دیمی ءَ چارگ بہ بیت۔ سید ہاشمی ءِ شاعری ءِ وانگ ءَ پد مردم اے زانت کنت کہ کش ءُ گور ءِ زبان ءُ لبزانکانی وانشت سید ءِ کرا چنچو محکم بوتگ۔ چہ آئی ءِ شعری وانشت ءَ پد مردم اے پہمت کنت کہ آ چہ عربی و فارسی شعری ربیتاں گوں جوانی ءَ پوہ و سرپد بوتگ۔ پمیشکا آئی ءَ وتی شاعری ءِ تہا ہما جہانی رہبند کہ ماں شعری ربیتانی تہا رواج گپتگ انت، گوں وتا زرتگ انت گوں و یک حسابے ءَ سید ءِ شعری رہبند گوں بلوچی ءَ آشنا کنائینتگ انت۔ بلے چد و پیسر ہما کہ سید ءِ شاعری ءِ یکتائی ءِ جتا جتا تک انت، آ گوں جوانی ءَ پولگ نہ بوتگ انت۔ سید ماں بلوچی لبزانک ءِ تہا ہما یکتائیں سر ات کہ آئی ءَ ماں لبزانک ءِ ہمک تہر ءِ تہا وتی ند کارمرز کت۔ آ شعر بہ بیت، آ آزمانک نویسی بہ بیت، ناول بہ بیت، زبان ءِ جیڑہ بہ بنت و دگہ دگہ۔ باز گوشیت کہ سید ءِ شاعری اے ہاترا مزن انت کہ سید ءَ بلوچی ءِ زگریں گال وتی شاعری ءِ تہا کارمرز کتگ انت۔ باز ہمے گوشیت کہ سید ءِ شاعری اے واسطہ مزن انت کہ آئی ءِ شعری تب ءِ چاگرد بلوچی انت۔ بلے من گوشاں کہ چریشاں ابید سید ءِ شاعری ءِ یک مزنی ایشی انت ہم کہ آئی ءَ شعر ءِ ازم ءِ راستی پدر کتگ۔ آئی ءَ شعر ءِ ازم زانتگ۔ یک زمانگے ات کہ مئے بلوچی شاعری چہ ملا فاضل ءَ، ایوک ءَ ملا فاضل ءَ نہ بلکہ کلاسیک ءَ چہ سستگ ات مئے بلوچی شاعری۔ بلے ما کہ کائیں 1950 ءِ زمانگ ءَ اے وڑیں ہم شعر نبشتہ کنگ بوتگ کہ ہمدم ءِ غمگسار پیداکیں، قاتل ءِ انتظار پیداکیں، منزل ءِ عشق سک خطرناکیں، عشق بسیار اگرچہ چالاکیں، نیم شپ رستہ چاردہی ماہی، مثل مست و خمار پیداکیں۔ پدا یکے نبشتہ کتگ، جدائی تئی منارا گار کنتیں۔ شما کریم دشتی ءِ کتاب ونتا، کریم دشتی ءِ دل زریت بولان، واجہ ممتاز صاحب نشتہ۔ کریم دشتی گوشی کہ اے وڑیں شاعری و ہر کس کن، اے شاعری ءَ باید اے شاعر ءَ مکتے، یار کلینڈرے ءَ بکتے شاعری، اے وڑیں شاعری۔ بلے ہمے زمانگ ءَ کہ ما اے دور ءَ چاریں تو سید ءَ بچار کہ سید ءَ چی نبشتہ، اے نہ کہ آ دور ءَ شاعر نہ بوتا، عطا شاد ایں، عنقا ایں، آزات جمالدینی ایں و دگہ شاعراں۔ ہمے زمانگ ءَ کسے عنقا چی گوشگا ایں؟ اے شاعری ءِ بستار ءَ بالاد ءَ بچار۔ آ گوشگا ایں، چمے گلاب بیت یا حیال ءِ شراب بیت، چمے گلاب بیت یا حیال ءِ شراب بیت، کائے و تو، کائے تو ہو ہتم ءِ نود کد بڈس۔ یا کہ چو گوشی کہ ببات ہشک نصیب ءِ پریشتگ ءِ لنکک، پہ چاکرا قلمے راست و شے مرید ءَ پہ چپ۔ او ہمے زمانگ ءَ عطا شاد ءِ ہم کستیں شاعری استاں کہ مئے شمئے دیما مثال باز آں، بلے ما ایشاں کسے شارٹ کنگ ءَ۔ او ہمے زمانگ ءَ کہ استیں واجہ بشیر بلوچ، بشیر بلوچ ءِ گیشتر نا آئی ءِ کنٹریبیوشن انت کہ کلاسیکل شاعری ءِ، ملا فاضل ءِ، ملا قاسم ءِ، کہ ما گندیں ہمے زمانگ ءَ ملا فاضل ءِ شاعری ءِ دیما کیت، زیرت گلاباں من کدہی یک تار، مسکل جنت و پہک کنت گلزار، من گورے شار و من سرے سیمکار، سید سیاقت الحداد ءِ، بلے من یک و دو درور دیاں۔ نوں صنعت معنوی ءَ ہم کمکے ما گوشاں کہ شعر ءِ تہا کارمرز بوؤکیں گیشیں جوانی اگاں مئے ہیال و پگر ءِ شاعری، شعری معنوی زیبائی ءِ نیمگا برنت تاں آ ہما صنائع معنوی گوشیں۔ صنائع معنوی ءِ کہ ہما کہ کارمرز باں ہما چیزاں آئی توکا صنعت حسن ایں، صنعت تحلیل ایں، صنعت لف و نشر ایں، صنعت تضاد ایں، صنعت سوال و جواب ایں، صنعت تجنیس ایں، صنعت جمع ایں، صنعت تفریق ایں، صنعت اشتقاق ایں، صنعت تکرار ایں، صنعت مرات النظیر ایں، صنعت تلمیح ایں، صنعت مبالغہ ایں، صنعت تجلی عارفانہ ایں، صنعت تنسیق و صفات ایں، صنعت تحلی ایں۔ او صنعت مکر شاعرانہ، صنعت ادماج، صنعت عاطلہ، صنعت رد العزم استاں۔ چرے صنعتاں اوں سید ءَ جوانی ءَ کار گپتہ وتی شاعری ءِ تہا۔ پیسر ما سید ءِ لہتے شعراں ہمے شعری صنعت ءِ لبزی کالب ءِ تہا ایر کنیں و چاریں کہ آئی ءَ چون کارمرز کتگ ایں صنعت۔ مطلب اش کہ سید دری کستیں لبزانک ءَ ہما زمانگ ءَ ہمینچو آژناگ بوتگ کہ اے صنعت عربی ئیگ ءَ، عربی ءَ، فارسی ءَ، اردو، پدا مئے کرا بلکیں لاشعوری صورت ءَ مردم کارمرز کننت، بلے منا شمول کستیں منی ہم عمریں بازیں شاعر اشانا نزاناں۔ صنعت سیاقت الاحداد ایں۔ ایشی اے ہما صنعت ایں کہ سرجمیں شاعری ءِ تہا درستاں چہ گیش سید ءَ گوں اے صنعت ءَ کار گپتگ۔ اے یک انچیں صنعتے کہ شاعری ءِ تہا حساب و شمار کارمرز بنت و بلوچی ءِ تہا درستاں چہ گیشتر اے صنعت ءِ تہا ملا فاضل ءِ شعر مارا گندگ ءَ کانت۔ ملا فاضل ءِ شعر یک درورے کہ چہ دگہ رندانی رگاماں عالی ڈگار، مہتر ءِ تبلاں گرتگ وشنامیں توار، 360 و، اے صنعت سیاقت الحداد ایں کہ ادا عدد کارمرز بوگا۔ 366 نوابی کشتگ کہار، مردی چاریتگ وتی چاروچی بہار۔ دگہ جاگے گوشیت کہ 40,000 رند انت و گلام بولک 900 انت، وہدے کہ جنگ ءِ باریا پہ نیک و بد انت۔ اے صنعت کہ آئی تہا کارمرز کتگ۔ بلے ما چاریں سید ءَ کہ است، اے سید اے صنعت چون کارمرز کتا آئی تہا وتی شاعری ءِ تہا۔ سید گوشی، تو بچار چون، بلے ما اگہ اردو چارتا ونتا، اردو ءِ تہا ہم ترا اے وڑیں مثال سک باز کم کہ آہاں اے صنعت کارمرز کتا، یک دو شعرا چی ابید۔ مثلاً، اب تو شش جہت تنگ ہے ہم پر، اس سے ہوتے نہ ہم دو چار اے کاش۔ نوں سید ءَ بچار، سید ءَ اگاں ما شاعری ءَ کسے دگہ زباناں گوں ہم پلئی ءَ چاریں، ما یہ ٹیکنیکل بازیں چیزاں اگاں بچاریں، سید ءِ شاعری ءِ لیول سک باز بلندیں بالائیں۔ اے گپا ما، اے منی اسٹیٹمنٹ نہیں کہ من جنگا، من وت تجزیہ کناں، من انالائز کناں، سید ءَ وہدے چاراں، من چاراں بالکل سید ءِ شاعری ءِ قد سک باز بالائیں۔ سید چی گوشگا ایں کہ سہانی اگاں راست چشیں ہر گپے، پہ تو اشکیل 240 کرگی رکشان کناں۔ اے 240، اے کسے سیاقت الحداد کہ اے کارمرز کتا۔ دگہ جاہے گوشی، راستیں واہگ ءِ ولگوج کنگا زور مجن۔ راستیں واہگ ءِ ولگوج کنگا زور مجن۔ اگاں یک رندے گوجگ بوت، 200 رندا رست۔ دگہ جاگے گوشیت کہ 250 زندمانی گوں تو گپ و ترانیا بخشاں، منا تئی شکل و شیر میچینتگیں لنٹانی سوگند انت۔ و کیا گوشتگ منی و ماہپری ءِ سول و تران بوتگ، اگاں بوتگ بزاں 29 ءِ شپ ماہکان بوتگ۔ اے 29 ءِ کارمرزی، آئی ءِ کسے صنعت سیاقت الحداد ءِ کسے کارمرزی آئی ءَ کتا۔ من دگہ یک صنعت ءِ مثال داں، من کلا من صنعت لفظی نیمگا داسر شت نہ کناں یا معنی ءَ۔ من یک مثالے دیں کہ صنعت حسن تحلیل کہ آ صنعت باز جوانیں وڑے ءَ کارمرز بوتا۔ اے ثنائے معنوی ءِ یک تہرے ماں عربی ءَ تحلیل ءِ مانا و بزانت سوب ءِ گیشینگ یا سوب ءِ باروا گوشگ۔ گالبند ءِ ردا ایشی ءِ بزانت یک کارے یا چیزے ءِ چہ مردم ءِ دلگوش ءَ ترینگ و دگہ سوبے بیان کنگ، بلے آئی ءِ تہا شاعرانہ نوکی و زیبائی بہ بیت۔ بالپرض ادا گوش در سید ءَ چی گوشتگی؟ اگاں پولنگ بکن تنگہیں گوناپ ءَ گلے، اگاں پولنگ بکن تنگہیں گوناپ ءَ گلے، میم ءَ تامور دیاں دیدگاں حیران کناں۔ اے شعر ءِ تہا میم ءَ تامور کنگ و دیدگاں حیران کنگ، اے صنعت ءِ کارمرزی ءِ جوانیں درورے۔ منی ہیال ءَ منی نبشتانک سک دراج روگا ایں، من چہ شما پہلی لوٹاں کہ ما شرا سرجم ءَ ونت نہ کناں و منا شما دل نہ بے۔ منی واجہیں کماش نشتگاں، منی سینئریں مردم نشتگاں، واجہ عبداللہ صاحب ایں، عابد میر صاحب ایں، و ایدگہ و اسٹوڈنٹس۔ ما شما منتواراں کہ شما دلگوش گوں منا گوش داشت۔ و منی دزبندی ہم ہمیش انت کہ اے وڑیں مراگش بلوچی ءِ دیوان بنت، مروک بلوچی ءِ مراگش باں، ما شما المی ءَ بہر بزوریں، خاص کر ما وتی گواراں، وتی چکاں گوشاں۔ تو بزاں اے دیوان ءِ تہا اتکے تو بلوچی ءِ واسطہ بزاں وتی کنٹریبیوشن دات۔ تئی ٹائم کہ استیں 4-5 گھنٹہ کہ نشتگ ئے، تئی وہد کہ تو دات بلوچی ءَ، تو بزاں بلوچی ءَ وتی بہر بلوچی ءَ گوں ہوار کت۔ یک رندے پدا شمئے منت گراں کہ شما منا دلگوشی گوں۔ سلامتی۔